السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب ویڈیو دسنے چکسواری، ضلع میرپور آزاد کشمیر۔ ناظرین، نیو ٹاؤن چکسواری نا جیہڑا تھانہ، اس نال جی دکاناں بنتی ہے نیو ٹاؤن چکسواری نے، اتھوں ناظرین جی سڑک بنائی ہے، اسے دسنا پیا میں۔ اے سڑک ناظرین بنتی ہے، تس تکی سکنے ہو۔ اے ناظرین سارا پانی جیہڑا آئی رہیا ادھروں اپروں، تس تکی سکنے ہو ناظرین، راستے وچ جانا ہے۔ اگے جی ناظرین دساں، میں گزارش کرنا کونسلر صاحب کی کہ خدارا اس پانی کی وقتی بند کرو یا اس نالی نظام کرو، تاکہ ناظرین جیہڑے بندے گزری کے جاؤن، انہاں نی سہولت ہوئے۔ ظاہر ناظرین کئی بندے مسجد نماز بھی پڑھنے جانے آں یا موٹر سائیکل لنگھی جانے آں، جیہڑے پیدل لنگھنے سو، اس نے چھٹے بھی لگنے سو۔ اتھوں ناظرین جیہڑے بچے جانے سکول پیدل، انہیں بڑا مشکل ہو جانا۔ تے باقی سو سامنے اے تکسو ناظرین کیا حالات ہے۔ ناظرین، پتہ ایسا لگنا ہے کہ بارش ہوئی ہے تے پانی رڑی رہیا۔ بارش تقریباً 3-4 مہینے تو نہیں ہوئی رہی۔ تے اے تکسو ناظرین کتنی حالت خراب ہے۔ اور ناظرین، پیپ نا کم جاری ہے، اتھا وال لگی رہیا کوئی پانی نا۔ تے باقی ناظرین تک پانی کسے جانا رڑی۔ اے ناظرین، اتھا وال لگسی۔ اے ناظرین، پانی ادھروں اپروں آئی رہیا، ادھر نالی بنوانی چاہینی ہے۔ ادھر بھی تک ناظرین کتنی حالت خراب ہے۔ السلام علیکم بھائی علی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سپروائزر صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت پاک ٹھیک ہے؟ وال لوائی رہے ہو ماشاءاللہ۔ چلو جی، اللہ کامیابی سے دے، بڑی مہربانی جناب نی۔ اے ناظرین تک سکنے پانی کتنا نہیں ہے۔ ظاہر ہے ناظرین، ادھر بھی بندے رہنے ہیں، اے کسے لنگھی کے جاساں ادھر لا تک سکنے ہو۔ بھائی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اچھا، یہ گل بہت پائی، یہ پانی کدھروں آئی رہیا؟ کتھوں ٹھاکڑے تک کوئی پانی بگڑ؟ پانی بڑا ٹھاکڑے ہیں، کیا کراں، یقین کرو، فوتگی ہوئی ہے پار گھر۔ جی۔ ٹھیک ہے۔ اتھوں جتنے بندے گئے، انہاں نے جناب اتنیاں گلاں کیتیاں۔ اوہو، بڑا میں دکھ۔ جی بھائی، کتھے رہنے ہو تساں؟ صحیح گل ہے۔ یقین کرو، بڑا دکھ لگا، جنانیاں گلاں کیتیاں نے۔ چلو۔ یہ پانی جناب ادھا ادھروں آئی رہیا، کم جیہڑا شروع ہویا۔ جی۔ ادھا جناب ادھروں اپروں اچھنا، ترے چار دفعہ منع کری رہیا۔ میں صرف اتنی اگے سٹارٹنگ تو بائی ہے جی، کونسل حضرات ووٹ کنے، انہاں نے کم بننا ہوئے، ملی جلی کے نالیاں بنواں، اتھوں ذرا پانی نالی ہو جائے، اے نالی ادھروں بنتی ہے، انہاں سے رخ پانی چینج ہوئی گیا۔ بالکل، تے باقی بنتی ہے، یہ جمپ بھی ٹوٹی گیا سی، ہن اساں آپ ہی بنانا، لیکن اسے کمے نی وجہ نال بنانے، جے بناؤ تے پھر اکے دیہاڑے جی ٹوٹی۔ اچھا، یہ جنواڑ کس نے گوبر کرنے تھے؟ یہ گراں لینے۔ گراں نے۔ تے نیو سٹی بھی جانے گوبر کرنے، ادھر بھی ادھر بھی کوئی صفائی نہیں، کوئی سسٹم نہیں، کوئی سمجھ نہیں لگی رہی کہ اساں کونسل حضرات لے بنانے ووٹ دی، کہ کیاں بنانے ہو، کیڑے کمے بنانے ہو، کوئی بہتری ہوسی۔ اتھے بہتری آئی کوئی رہی؟ بہتری نہیں آئی رہی جی، یہ بڑا عذاب بنیا جی، جدوں نی روڈ بنانے نا، جی۔ اس دیہاڑے نا عذاب بنیا۔ چلو، بڑی مہربانی بھائی نی، اللہ پاک خوش رکھے تساں کی، جزاک اللہ خیر۔ اے ناظرین تکی سکنے حالات کیا ہے۔ تے انہاں بھائی نے تساں زبانی سنیا سی کہ فوتگی ہوئی ہے، بندے نے کہ گئے آنے کتھا گئے رہے ہیں۔ تے باقی میں گزارش کرنا خدارا اس پانی نے کوئی حل کرو۔ تے میکی پتہ ماڑی گلاں کسے کی بریاں لگیاں ہوسن، لیکن میں اور مزید کچھ نہ بانا چاہنا تساں کی، صرف اتنا بانا خدارا صفائی کرو روڈ نی، پلس نالیاں بناؤ۔ اللہ حافظ۔